لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمەن، ئەزىز ۋەتەنداشلار، كەچۈرۈڭلار. بۈگۈن چىسلاغ 2021-يىل 2-ئاينىڭ 5-كۈنى، ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ مۇنداق. ئاۋسترالىيە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ جۇڭگو شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇققا تاجاۋۇز قىلدى دەپ ئەيىبلەندى. كەچۈرۈڭلار، ماۋزۇ بۇ ئەمەسكەن، بۇ جۇمۇ. جۇڭگو شىنجاڭدا كىشىلىك ھوقۇققا تاجاۋۇز قىلدى دەپ ئەيىبلەندى. ئاۋسترالىيە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ مۇشۇ ئەيىبلەش بويىچە تەكشۈرۈش ئېلىپ بېرىشىنى مۇراجىئەت قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 5-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئاۋسترالىيە 2-ئاينىڭ 4-كۈنى پەيشەنبە جۇڭگو ھۆكۈمىتىنىڭ شىنجاڭدا كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلىش جىنايەتلىرىنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ تەكشۈرۈشىنى مۇراجىئەت قىلدى. بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا مۇئامىلە قىلىش ئۇسۇلى خەلقئارا جەمئىيەتنىڭ داۋاملىق تەنقىد قىلىشىغا ئۇچرىماقتا. بۇنىڭدىن بۇرۇن ئامېرىكا ھۆكۈمىتى ئۇيغۇر خانىم-قىزلارنىڭ شىنجاڭدا جازالاش لاگېرلىرىدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا جازالاش لاگېرلىرىدا باسقۇنچىلىققا ئۇچراشلىرىدىن بىئارام بولغانلىقىنى بىلدۈرگەن ئىدى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى مۇنداق دېدى: جۇڭگو ھۆكۈمىتى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ۋالىيسىنىڭ شىنجاڭنى، مۇستەملىكە ئۇيغۇرىستاننى زىيارەت قىلىشىغا تەكلىپ قىلدى. لېكىن جىنايەتچى دەپ ھۆكۈم قىلىشنى قوبۇل قىلمايمىز، دېدى. ئەنگلىيە رادىيو تېلېۋىزىيە شىركىتى BBC 2-ئاينىڭ 3-كۈنى چارشەنبە خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارغا ئاتاپ سېلىنغان جازا لاگېرلىرىدا ئۇيغۇر خانىم-قىزلار باسقۇنچىلىق قىلىشقا ئۇچرىدى. خەۋەردە جازا لاگېرىغا قامالغان بىر نەپەر كىشىنىڭ باسقۇنچىلىققا ئۇچرىغانلىقىنى ۋە جازا لاگېرىدا باسقۇنچىلىق قىلىش ھەرىكەتلىرىنى ئۆز كۆزى بىلەن كۆرگەنلىكى توغرىسىدىكى دەلىل-ئىسپاتلىق سۆزلەردىن نەقىل كەلتۈرۈپ، خانىم-قىزلار باسقۇنچىلىققا ۋە خورلاشقا ئۇچرىدى دەپ كۆرسەتتى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق مۇتەخەسسىسلىرى مۇنداق كۆرسەتتى: 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر نەزەربەند قىلىندى. ئاۋسترالىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى مارىس پەينى ھەپتىنىڭ 4-كۈنى، يەنى 2-ئاينىڭ 3-كۈنى بايانات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: بۇ ئەڭ يېڭى باسقۇنچىلىق قىلىش ۋە ئاياللارنى خورلاش توغرىسىدىكى خەۋەرلەردىن كىشى بىئارام بولىدۇ. ھەمدە شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلار ۋە باشقا گۇرۇپپىلارغا قىلىنىۋاتقان مۇئامىلىنىڭ ئېغىر مەسىلە ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. ئاۋسترالىيە دۆلىتى بۇ بىر پارچە باياناتىدا جۇڭگو ھۆكۈمىتىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى ۋالىيسى بارچېلەتنىڭ دەرھال كۆزەتكۈچىلەرنى ئەۋەتىپ، توسقۇنلۇققا ئۇچرىماي شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا تەكشۈرۈش ئېلىپ بېرىشىغا رۇخسەت قىلىشقا چاقىرىق قىلدى. ئاۋسترالىيەنىڭ بۇ چاقىرىقى ئۇنىڭ بېيجىڭ بىلەن بولغان مۇناسىۋىتىنى تېخىمۇ يامانلاشتۇرۇۋېتىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى باياناتچىسى مۇنداق كۆرسەتتى: بىرىنچى قوللۇق دەلىل-ئىسپاتلار بىلەن خەۋەر قىلىنغان خەۋەرنىڭ مەزمۇنىدىن خەۋەر تېپىپ بىئارام بولدۇق. بۇ نەپەر ئەمەلدار جۇڭگو ھۆكۈمىتىنىڭ خەلقئارا جەمئىيەتنىڭ كۆزەتكۈچىلەرنى ئەۋەتىپ، شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا يۈز بەرگەن باسقۇنچىلىق ئەيىبلەشلىرىگە ۋە شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا جۇڭگو كومپارتىيەسى سادىر قىلغان زوراۋانلىق قىلمىشلىرى توغرىسىدا دەرھال مۇستەقىل تەكشۈرۈش ئېلىپ بېرىشقا رۇخسەت قىلىشنى تەلەپ قىلدى. سابىق پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى شىنجاڭدا كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلغان جۇڭگو ئەمەلدارلىرى ۋە شىركەتلىرىنى ئېمبارگو قىلغان ئىدى. سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ۋەزىپىسىدىن ئايرىلىش ھارپىسىدا كومپارتىيە شىنجاڭدا ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتى ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكەزدى دەپ بېكىتكەن ئىدى. تەھلىل قىلىشنى كېيىن قايتۇرۇپ قالدۇرۇپ قويدۇق، ھۆرمەتلىك ۋەتەنداش. سىز بىر پاجىئەگە، مەن بىر پاجىئەگە يولۇقتۇق. بىز بۇ پاجىئەنىڭ ئىچىدە، ھاقارەت ئىچىدە ياشاۋاتىمىز، ۋەتەنداش. بۇ لېكسىيەلىرىمىزنى داۋاملىق سۆزلەيمىز، داۋاملىق ئوبزور قىلىمىز، پىكىر قىلىمىز، بايان قىلىمىز. سىلەر بىلەن بىللە، ئاللا سىلەرنى ئامان قىلسۇن. ئاللا ئۇيغۇرىستاننى، ئۇيغۇرۇمنى ئامان قىلسۇن. ئاللا سىزنىڭ سەزگۈلىرىڭىز ۋە نىيەت ئىقبالىڭىزنى ئامان قىلسۇن. سىياسەت ئارزۇلىرىڭىزنى ۋە دۆلەت قۇرۇش ئىنتىلىشلىرىڭىزنى ۋە شۇنىڭ ئۈچۈن قىلىۋاتقان كۈرەشلىرىڭىزنى ئامان قىلسۇن، ۋەتەنداشلىرىم. ۋەزىيەت، بۈگۈنكى ۋەزىيەت، مانا يۇقىرىدا سىلەرگە سۆزلىگەن.